محمد حسنين. نعمان پکو لاء پکو لاء. سبحان الله سبحان الله. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتهم. तेरे जिक्र में हैं ये बरकतें, तेरे जिक्र में हैं ये बरकतें, मेरे बिगड़े काम संवर गए। जहाँ तेरी याद है दिल नशीं, जहाँ तेरी याद है दिल नशीं, वहीं रहमतों का नुज़ूल है। जहाँ तेरी याद है दिल नशी, वहीं यहीं यहीं रहमतों का नुज़ूल है। मुअज़्ज़ज़ सामीन व हज़रात, आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा, जी मुंहिंजा मां अव्हांजे साम्हूं तक़रीर करण जे लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट में, हैदरी लिस्ट में, हुसैनी लिस्ट में नालो लिखाराईंदमि। बसि मां इहो ई अर्ज़ु रखंदमि, सचे अक़ीदे सां, सची मुहबत सां दिलि वारे बर्तन खे सिधो रखणु असां तव्हांजो कमु आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु अक़ीदो मज़बूत आहे, मदीनो दूर न आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु सरकार मदीना, शहनशाह मदीना जो कमु आहे। सुभान अल्लाह। ॿियो इहो बि चवणो पवंदो, छो न चऊं, छो न चऊं त चवंदासीं, त इहो बि चवणो पवंदो, सचे अक़ीदे सां, सची मुहबत सां ख़ाली झोलनि खे सिधो रखणु असां तव्हांजो कमु आहे। उन ख़ाली झोलनि खे भरणु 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 असां तव्हांजे कामिल अकमल मुर्शिद जो कमु आहे। सुभान अल्लाह। इहे ख़ाली झोलियूं कीअं भरिजंदियूं? इहे ख़ाली झोलियूं कीअं भरिजंदियूं? ख़बर अथव कीअं भरिजंदियूं? कंहिं बर्तन सां भरिजंदियूं न। इहे ख़ाली झोलियूं भरिजंदियूं आहिनि त अल्लाह जे कामिल अकमल वलीअ जी नज़र सां भरिजंदियूं आहिनि। जॾहिं मुर्शिद करीम ईअं न सम्झ त हिते कुर्सी मुबारक ते जलवा अफ़रोज़ न आहिनि त करम न आहे, पर मुर्शिद करीम काथे बि हुजनि, कराची हुजनि, मदीनतुल मुनव्वरा हुजनि, मक्कतुल मुकर्रमा में हुजनि, काथे बि हुजनि, सिर्फ़ अल्लाह जे कामिल अकमल वलीअ जी नज़र जो कमाल हूंदो आहे। मुरीद काथे बि हूंदो आहे, मुरीद काथे बि हूंदो आहे, जॾहिं पंहिंजे कामिल अकमल मुर्शिद खे सॾींदो आहे। बल्कि मुंहिंजो इहो ई अक़ीदो आहे, छो जो असांजा कामिल अकमल मुर्शिद आहिनि, सिर्फ़ सोचींदो आहे, उन सोचण में उते ई मुर्शिदनि करीम जो मुरीद ते करम थींदो आहे। बेशक बेशक सुभान अल्लाह। छा अर्ज़ कयमि? ख़ाली झोलियूं निगाहुनि सां भरिजंदियूं। हे उहो दर अथई, हिते भली ज़बान सां अर्ज़ कर या न कर, हिते दिलि ई दिलि में अर्ज़ रखणु उन फ़क़ीर जो कमु हूंदो आहे। हिते दिलि ई दिलि में अर्ज़ करणु उन अहले ज़िक्र वारे जो, अहले मुहब्बत वारे जो कमु हूंदो आहे। उन फ़क़ीर जे कमनि खे ठाहिणु जो मुर्शिदनि करीमनि जो कमु हूंदो आहे। सुभान अल्लाह। तव्हां सोचींदा हूंदव, तव्हां त पंहिंजा, पर जेके नवां आया हूंदा उहे सोचींदा हूंदा कीअं अल्लाह जे कामिल अकमल वलीअ जो कमाल हूंदो आहे। हिकु मिसाल साम्हूं आहे, हिकु मिसाल साम्हूं आहे। मुर्शिदनि करीमनि जो ग़ुलाम मोहम्मद पनाह टोटानी, मोहम्मद पनाह टोटानी, जॾहिं हिकु मुनकिर गुस्ताख़ रसूल सां मुबाइलो कयईं, محمد پناهه، ان قصي جي واقعي جي توهان کي خبر آ، جڏهن محمد پناهه گستاخ جي هٿ ۾ هٿ وجهي ڪري باهه ۾ داخل ٿيو، باهه ۾ داخل ٿيو ته نه گستاخ کي باهه لڳي پئي نه محمد پناهه کي باهه لڳي پئي. محمد پناهه ته محمد عربي جي پناهه ۾ هيو، محمد پناهه ته الله جي پناهه ۾ هيو، محمد پناهه ته الله جي ڪامل اڪمل ولي جي نظر نگاهه ۾ هيو. محمد پناهه سوچو، محمد پناهه سوچو، هي منڪر، هي گستاخ رسول آهي، نه مون کي باهه لڳي ٿي، نه هن کي باهه لڳي ٿي. محمد پناهه وارهه ۾ هيو. اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد قمبر درگاهه حسين آباد ۾ موجود هئا. جڏهن محمد پناهه دل ئي دل ۾ اهو سوچي پنهنجي مرشد کي سڏيائين ته قمبر مان وارهه ۾ هي آواز آيو، محمد پناهه گستاخ رسول جي هٿ مان هٿ ڪڍ، گستاخ رسول جي هٿ مان هٿ ڪڍ. جڏهن محمد پناهه گستاخ رسول جي هٿ مان هٿ ڪڍيا ته گستاخ رسول کي باهه لڳڻ شروع ٿي. حيدري مرشد حسين رهبر حسين. جڏهن محمد پناهه گستاخ رسول جي هٿ مان هٿ ڪڍيو ته ان گستاخ رسول تي باهه جو اثر ٿيو، باهه لڳڻ شروع ٿي. منهنجي چوڻ جو مقصد اهو آ، اي دنيا وارؤ! جنهن جي هٿ ۾ قمبر واري جي غلام جو هٿ آهي، ان کي باهه اثر نٿي ڪري، پر جنهن جي هٿ ۾ قمبر واري جو هٿ هوندو، جنهن جي مٿان قمبر واري ڪامل اڪمل مرشد جو هٿ هوندو، ان باهه کي طاقت آ جو ان غلام جي سامهون اچي. حق حق سبحان الله. ان باهه کي طاقت آ جو ان غلام جي سامهون اچي نه. منهنجي چوڻ جو مقصد اهو آ هڪ ته نسبت هجي ته باڪمال نسبت هجي، هڪ نسبت هجي ته باڪمال نسبت هجي ۽ ٻيو عشق ۽ محبت ۽ سچو عقيدو هجي، نسبت هجي ته باڪمال هجي پوء. سڏڻ مريد جو ڪم هوندو آ، پهچڻ مرشد ڪامل جو ڪم هوندو آ. بيشڪ بيشڪ. منهنجي چوڻ جو مقصد اهو آ، ڪاٿي آ وارهه، ڪاٿي آ وارهه، ڪاٿي آ قمبر. ڪيترو فاصلو آ، جڏهن الله جي عطا سان، جڏهن الله جي عطا سان، الله جي ڪامل اڪمل ولي، الله جي مقبول ٻانهي جي نظر پهچي ته پهچي سگهي ٿي. اڄ، اڄ، اڄ هن محفل ۾، اڄ درگاهه حسين آباد ۾، سرڪار جي سچي غلامن تي اگر محمد عربي جي نظر پهچي ته پهچي سگهي ٿي، يقيناً اڄ هڪ هڪ تي سرڪار مدينه شهنشاهه مدينه جي به نظر پهچي رهي آهي. سبحان الله سبحان الله. پهچي رهي آهي ته تڏهن ته سڪون آهي نه، پهچي رهي آهي ته تڏهن ته ايڏو گرمي ۾ سڪون آهي نه، اڄ گرمي گرمي نٿي لڳي، اڄ گرمي گرمي نٿي لڳي، جاٿي عشق هوندو آ، جاٿي محبت هوندي آ، جاٿي عشق واري تڙپ هوندي آ، اتي گرمي به ايندي آ نه گرمي به موٽي ويندي آ. اگر ايندي به آهي ته عاشقن تي اثر ناهي ڪندي. عقيدي کي مضبوط رکڻ جي ضرورت آ. اي حسيني غلامؤ! عقيدي کي مضبوط رکڻ جي ضرورت آ. مضبوط رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ۽ هر ڪم کي ٺاهڻ، هر ڪم کي ٺاهڻ الله جي ڪامل اڪمل ولي جو ڪم آهي. بيشڪ بيشڪ سبحان الله. هي ته محمد پناهه هيو، پر مرشدن ڪريمن جو سچو غلام مفتي اعظم بلوچستان. جڏهن ان کي تڪليف ٿي آ مفتي عبدالخالق رحمة الله عليه کي جڏهن تڪليف ٿي آ اهي ڪمري ۾ اڪيلا آهن بس سوچئون بس سوچئون ته مان هاڻي مري ويندم هاڻي ڇا ڪيان ڪوئي گڏ ناهي اڪيلا آهن پر سوچي سمجهي پنهنجي ڪامل اڪمل مرشد کي سڏيائون منهنجا مرشد ڪريم هاڻي تون پهچ. هاڻي تون پهچ. جڏهن مفتي اعظم بلوچستان مفتي عبدالخالق بلوچستان مان خضدار مان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد کي سڏيو ته قمبر مان آواز آيو، اي مفتي عبدالخالق، اي منهنجا پيارا غلام، اي مفتي صاحب پريشان نه ٿي، تون نه مرندين، توکي ڪجهه نه ٿيندو. مفتي اعظم مفتي اعظم مفتي صاحب جن بلوچستان خضدار ۾ هيا جڏهن الله جي ڪامل اڪمل ولي جي نظر قمبر کان سنڌ کان بلوچستان خضدار ۾ پهچي ته پهچي سگهي ٿي ته ڇا محمد عربي اسان ۽ توهان جي دلبر نبي يتيمن جي يار نبي بيواهن جي واهه نبي نڌڻڪي ڌڻ جي ڌنار نبي جي نظر اڄ گنبد خضرا کان ڇا اڄ قمبر ۾ درگاهه حسين آباد ۾ حسيني غلامن تي نٿي پهچي چئو پهچي رهي آهي. چئو سرڪار جي نظر چئو پهچي رهي آهي چئو. تصور گنبد خضرا جو ڪر چئو الصلوة الصلوة هٿن کي لهرايو هٿن کي پرچم بڻايو الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله. اي حسيني غلامو اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون. مان ته اڃا موضوع تي هليو ئي ناهيان. هتي عشق ۾ ترون ٿا، عشق ۾ ترون ٿا. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون. اسان کي ڪنهن کي پنهنجي عهدي تي فخر آ ته فلاڻو عهدو آ مون کي، مون کي فلاڻو عهدو آ. پر اسان کي عهدن تي نه عهدن تي فخر آ. نمازون آهن پر نمازن تي فخر ناهي، روزا آهن روزن تي فخر ناهي، نيڪيون آهن نيڪين تي فخر ناهي، فخر آهي ته پنهنجي دلبر نبي جي نظر تي فخر آهي، فخر آهي ته پنهنجي مرشد ڪامل اڪمل جي نظر نگاهه تي فخر آهي. بيشڪ سبحان الله. واه واه اها ئي محبت آ نه دل مان زبان مان اهو ئي آواز نڪري ٿو فضول آواز ناهي ڪم وارو آواز آهي ڇا آواز نڪري ٿو يا رسول الله يا حبيب الله اهي اٿو پنهنجي مرشد ڪريم جا سبق اهي اٿو پنهنجي دلبر قمبر واري جا سبق. ڪو هوندو آ اوا چوندو آ منهنجو نعرو هڻو منهنجو نعرو هڻو. پر اسان جا اهي ڪامل اڪمل مرشدن ڪهڙو سبق ڏنو اٿئون الله الله الله. اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد ڪهڙو سبق ڏنو آ. ۽ سبق ڏئي فرمائيندا آهن، اي منهنجا پيارا مريد ڪاٿي به هج، گهر ۾ هج، بازار ۾ هج، شهر ۾ هج، مسجد ۾ هج، منبر تي هج، ڪاٿي به هج، سمهندي به ڪر الله هو، اٿندي به ڪر الله هو. پاڻ مرشد ڪريم فرمائيندا آهن، هٿ هجي ڪم ڪار ۾. دل هجي پروردگار ۾، ڪاٿي به هج، دل مان زبان مان اهو ورد جاري هجي، الله هو. آواز بلند. الله ٻيو ڪهڙو سبق ڏنو اٿئون؟ الصلوة والسلام عليک يا رسول الله. باز بلند. الصلوة والسلام عليک يا حبيب الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي. آواز بلند چئو. الله ئي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. هي اسان جو عقيدو آهي. هي اسان جو عقيدو آهي. الله وحده لا شريڪ آهي. الله ئي معبود آهي. الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. ۽ هي به اسان جو عقيدو آهي. بيشمار درود و سلام بيشمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. ۽ هي به اسان جو عقيدو آ الله تعالي پنهنجي حبيب هيڏي خيال ڳالهائنو ٿا ويهي رهه ويهي رهه الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي سڀ شان سڀ شان سڀ شان مقام عزتون عظمتون عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. هي به اسان جو عقيدو آ. چو اسان جو نبي شان وارو. اسان جو نبي چئو چئو اسان جو نبي شان وارو. اسان جو نبي عظمت وارو. چو اسان جو نبي چو عظمت وارو. الله تعالي پنهنجي پياري حبيب جي صدقي گنهگار ٻانهن کي پنهنجي رحمت ۾ اميد رکڻ جي ۽ گناهن کان معافي طلب ڪرڻ جو ڏس ڏئي رهيو آهي ته منهنجا ٻانها منهنجا ٻانها منهنجي رحمت منهنجي رحمت، منهنجو فضل، منهنجي عطا، منهنجو ڪرم ڪشادو آهي. ڪنهن نه ڪنهن بهاني سان، سبحان الله، ڪنهن نه ڪنهن بهاني سان منهنجي رحمت، منهنجي ڪرم، منهنجي رحمت، اي منهنجا ٻانها، ڪنهن نه ڪنهن بهاني سان منهنجي رحمت، منهنجي ڪرم جي طرف متوجه ٿي. منهنجي فضل جي طرف اچ. منهنجي فضل جي، منهنجي ڪرم جي طرف اچ ته مان پنهنجي رحمتن جي برسات تنهنجي مٿان برسايان. ۽ تنهنجا اڳيان پويان سڀ گناهه معاف فرمائي پنهنجي عطا سان پنهنجي سخا سان توکي نوازي ڇڏيان. ڪيڏو ڪرم آهي. الله تعاليٰ پنهنجي ٻانهي کي دلاسو ڏئي رهيو آهي. اي منهنجا ٻانها، اي منهنجا ٻانها، تون جيترا به گناهه ڪيا آهن، منهنجي رحمت کان نااميد نه ٿي. اي منهنجا پيارا ٻانها، تون جيترا به گناهه ڪيا آهن، منهنجي رحمت کان نااميد نه ٿي. اي منهنجا ٻانها، منهنجي رحمت جي طرف اچ. اي منهنجا ٻانها، الله تعاليٰ فرمائي رهيو آهي، اي منهنجا ٻانها، منهنجي رحمت جي طرف اچ. منهنجي رحمت جي طرف اچڻ تنهنجو ڪم آهي، تنهنجي مٿان پنهنجي رحمتن، پنهنجي ڪرم جي بارش برسائڻ ۽ پنهنجي فضل سان تنهنجا اڳيان پويان سڀ گناهه معاف فرمائڻ مان رب ڪريم جو ڪم آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم. قل منهنجا حبيب تون فرماء، قل منهنجا حبيب تون فرماء، يا عبادي الذين اسرفوا علي انفسهم، اي منهنجا حبيب تون فرماء، منهنجا اهي ٻانها جن پنهنجي پاڻ تي ظلم ڪيو، جن ڪثرت سان گناهه ڪيا، لا تقنطوا. لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. قل منهنجا حبيب تون فرماء، منهنجا اهي ٻانها جن پنهنجي پاڻ تي ظلم ڪيو، جن ڪثرت سان گناهه ڪيا، لا تقنطوا من رحمت الله، اهي مان الله جي رحمت کان مايوس، نااميد، نه ٿين، لا تقنطوا من رحمت الله، اهي منهنجا ٻانها مان الله جي رحمت کان مايوس، نااميد، نه ٿين. ان الله يغفر الذنوب جميعا، الله تعالي فرمائي ٿو منهنجي رحمت کان منهنجا ٻانها مايوس، نااميد، نه ٿين، بيشڪ منهنجي رحمت ڪشادي آهي، بيشڪ مان الله سڀ گناهه بخشيندڙ مهربان آهيان. ڪيڏو ڪرم آ پنهنجي رب جو، ڪيڏو ڪرم آ پنهنجي رب جو. هن آيت ڪريمه ۾ الله تعالي، هن آيت ڪريمه ۾ الله تعالي جي رحمت ۾، هن آيت ڪريمه ۾، هن آيت ڪريمه ۾ الله تعالي جي رحمت ۾ قوي اميد رکڻ ۽ سرڪار عليه الصلوة والسلام جو، ۽ سرڪار جو توسل وٺي، ۽ سرڪار جو توسل وسيلو وٺي الله کان معافي گهرڻ الله جي رحمت ۾ اميد رکڻ آهي، ۽ الله جي رحمت، ۽ الله جي رحمت مؤمن ٻانهي کي سڏيندي رهي ٿي. جيڪو مؤمن ٻانهو الله جي رحمت ۾ اميد رکي ٿو، الله تعالي ان مؤمن جي دنيا و آخرت کي آباد فرمائي ڇڏي ٿو، ۽ جيڪو مؤمن سچي نيت سان الله کان پنهنجي گناهن جي معافي گهرندو ته الله تعالي ضرور بضرور ان گنهگار جي توبه قبول فرمائيندو. ڪرم ڪيڏو آ، ڪرم ڪيڏو آ، ڪرم الله جو ڪيڏو آ، پنهنجي رب کي، پنهنجي رب کي سڏي، پنهنجي رب جي سچي دل سان، پنهنجي رب جي بارگاهه ۾ سچي دل سان، سچي نيت سان استغفار پڙهي، الله کان معافي گهري، الله جي بارگاهه ۾ عرض رکڻ ٻانهي جو ڪم آهي ۽ ٻانهي جا سڀ گناهه معاف فرمائڻ الله تعالي فرمائي ٿو مان الله جو ڪم آهي. الله جي رحمت تمام وسيع آهي، الله جي رحمت تمام ڪشادي آهي. سرڪار جي حديث آ، سرڪار فرمائن ٿا، حضرت ابو هريره کان روايت آهي، عن ابي هريره قال قال رسول الله صلي الله عليه وسلم من تاب قبل ان تطلع الشمس من مغربها تاب الله عليه. روايت آهي ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو شخص مغرب جي سجود، مغرب جي سج طلوع ٿيڻ کان پهريان. جيڪو شخص، سرڪار فرمايو، جيڪو شخص مغرب جي سج طلوع ٿيڻ کان پهريان پهريان يعني آثار قيامت کان پهريان يعني قيامت کان پهريان پهريان جيڪو الله جي بارگاهه ۾ توبه ڪندو ته الله تعالي ان ٻانهي جي توبه ضرور قبول فرمائيندو. يعني جيڪو مؤمن ٻانهو. يعني جيڪو مؤمن ٻانهو الله جي رحمت ۾ اميد رکي، يعني جيڪو مؤمن ٻانهو الله جي رحمت ۾ اميد رکي، الله کان سچي نيت سان توبه الله جي بارگاهه ۾ توبه ڪندو ته الله تعالي پنهنجي رحمت سان، پنهنجي فضل سان، پنهنجي ڪرم سان ان ٻانهي جي توبه کي ضرور قبول فرمائيندو ۽ ان ٻانهي جا سڀ گناهه معاف فرمائيندو. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، عن انس بن مالڪ قال قال رسول الله صلي الله عليه وسلم ان للقلوب صدعا كصدع الحديد وجلاؤها الاستغفار. روايت آهي حضرت انس بن مالڪ کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو جيئن لوهه کي زنگ لڳندي آهي، سرڪار فرمايو جيئن لوهه کي زنگ لڳندي آهي ايئن دلين کي به زنگ لڳندي آهي. اڳتي ٻڌو، سرڪار فرمائن ٿا، دلين تان زنگ، دلين تان زنگ لاهڻ جو آلو استغفار آهي. سرڪار ڇا فرمايو، جيئن لوهه کي زنگ لڳندي آهي، دلين کي به ائين زنگ لڳندي آهي. ائين دلين تان زنگ، سرڪار فرمائن ٿا، ائين دلين تان زنگ، ڪٽ، لاهڻ جو آلو استغفار آهي. يعني ڪثرت سان گناهه جي ڪري، ڪثرت گناهه جي ڪري. دلين تي گناهن جي زنگ ڪٽ چڙهي ويندي آهي. جيسيتائين پنهنجو ڪامل و اڪمل مرشد، جيسيتائين پنهنجو ڪامل اڪمل مرشد جي مهرباني نه ٿيندي آهي، تيسيتائين استغفار جي توفيق به نه ملندي آهي. تيسيتائين استغفار پڙهڻ جي، استغفار ڪرڻ جي توفيق به ناهي ملندي. مرشد ڪامل ئي، مرشد ڪامل اڪمل ئي ڪثرت سان استغفار، ڪثرت سان استغفار ڪرڻ سيکاريندو آهي. مرشد ڪامل ئي سيکاريندو آهي نه. اگر ان مقام تي نماز آئي ته مرشد جي محنت سان آئي. مرشد جي محنت سان نظر سان آهين. روزو آيو، حج آيو، ڏاڙهي آئي، محمدي لباس آيو، هر نيڪي آئي ته مرشد ڪامل اڪمل جي نظر سان آئي. ڇا عرض ڪيم، جيسيتائين پنهنجي ڪامل اڪمل مرشد جي مهرباني نه ٿيندي، تيسيتائين استغفار جي توفيق نه ملندي. مرشد ڪامل ئي ڪثرت سان استغفار ڪرڻ سيکاريندو آهي. پوء استغفار ڪرڻ سان، پوء استغفار ڪرڻ سان دلين تان اها گناهن واري زنگ ڪٽ، پوء استغفار ڪرڻ سان اها گناهن واري زنگ ڪٽ لهي ويندي آهي ۽ مرشد ڪامل جي ۽ مرشد ڪامل جي توجه سان ۽ سرڪار جي محبت سرڪار جي سچي محبت ۽ الله جي نور معرفت دلين ۾ پيدا ٿيندو آهي. پيدا ٿيندو آهي نه؟ ٿيندو آ نه؟ ٿيندو آ نه؟ اهو ڪرم ٿيندو آهي ته مرشد ڪامل کان ئي ٿيندو آهي. جيڪي بي پيرا بي مرشدا هوندا آهن، ڪڏهن ڪاٿي ڀٽڪندا آهن، ڪڏهن ڪاٿي ڀٽڪندا آهن، ڪڏهن ڪنهن ميدان ۾ ڀٽڪندا آهن، پر الحمدلله عاشقن جي ڪشتي لڏندي ضرور آ پر ٻڏندي ناهي، تاريندو آهي ته ڪشتي کي مرشد ڪامل تاريندو آهي. عرض ڪيم، ڪشتي کي تاريندو آهي ته مرشد ڪامل تاريندو آهي. ڇا عرض ڪيم، الله جي رحمت ڪشادي آهي. لا تقنطوا لا تقنطوا من رحمت الله. الله جي رحمت کان. الله جي رحمت کان نااميد نه ٿيو. الله جي رحمت کان نااميد نه ٿيو ۽ هميشه الله جي رحمت سان گڏ الله جي رحمت سان گڏ الله جو خوف به رکو. سرڪار جي حديث آ، سرڪار فرمائن ٿا، حضرت انس کان روايت آهي، عن انس قال قال رسول الله صلي الله عليه وسلم يقول الله عز وجل اخرجوا من النار من ذڪرني يوما او خافني او خافني في مقام. ڇا عرض ڪيم؟ الله جي رحمت سان گڏ الله جو خوف به رکو. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ. روايت آهي حضرت انس رضي الله عنه کان بيان ڪري ٿو بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو ذرا غور سان ٻڌو الله جي رحمت ڪشادي آهي الله جو ڪرم تمام وسيع آهي. رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن الله تعالي فرمائيندو، قيامت جي ڏينهن الله تعالي فرمائيندو، اهڙي شخص، سرڪار فرمائن ٿا، قيامت جي ڏينهن الله تعالي فرمائيندو، اهڙي شخص ٻانهي کي جهنم کان ٻاهر ڪڍو. قيامت جي ڏينهن الله تعالي ڇا فرمائيندو، اهڙي شخص ٻانهي کي جهنم کان ٻاهر ڪڍو، جهنم کان ٻاهر ڪڍو، جنهن منهنجي رحمت ۾ اميد رکي، ان ٻانهي کي ٻاهر ڪڍو. الله تعالي ڇا فرمائيندو، جنهن منهنجي رحمت ۾ اميد رکي، ان ٻانهي کي ٻاهر ڪڍو جهنم کان. هڪ ڏينهن به منهنجي رحمت ۾ اميد رکي، جنهن منهنجي ٻانهي هڪ ڏينهن به منهنجي رحمت ۾ اميد رکي، ان ٻانهي کي جهنم کان ٻاهر ڪڍو ۽ ان ٻانهي منهنجو ذڪر ڪيو، هڪ ڏينهن به ان ٻانهي منهنجو ذڪر ڪيو يا ڪنهن مقام تي ان ٻانهي منهنجو خوف رکيو. ڪرم آهي نه الله جو، الله جو ڪرم آهي نه، هتي به هن دنيا ۾ به ڪرم آهي ته قيامت ۾ به الله جو ڪرم ٿيندو، ٿيندو ته پنهنجي دلبر نبي رهبر نبي جي صدقي ئي ٿيندو. يعني الله جي رحمت ۾، يعني الله جي رحمت تي اميد رکي، الله جو خوف رکي، الله جو ذڪر ڪندو، يعني ٻانهو الله جي رحمت ۾، الله جي رحمت ۾ اميد رکي، الله جو خوف رکي، الله جو ذڪر ڪندو، الله تعاليٰ فرمائي ٿو، پنهنجي رحمت سان، پنهنجي فضل سان قيامت جي ڏينهن مان ان ٻانهي کي جهنم کان آزاد ڪري، ان ٻانهي کي جنت ۾ روانو ڪندم. لا تقنطوا من رحمت الله. مان الله جي رحمت کان نااميد نه ٿيو. منهنجي رحمت ڪشادي آ، منهنجو ڪرم ڪشادو آ، منهنجو فضل ڪشادو آ، منهنجي عطا و سخا تمام ڪشادي، تمام وڏي آهي. الله تعاليٰ فرمائي ٿو، اي منهنجا ٻانها! سڏڻ سچي دل سان منهنجي بارگاهه ۾. معافي طلب ڪرڻ تنهنجو ڪم آ، استغفار پڙهڻ منهنجي بارگاهه ۾ تنهنجو ڪم آهي ۽ سڀ گناهه منهنجا پيارا ٻانها تنهنجا معاف فرمائڻ مان الله جو ڪم آهي. ڪرم آهي نه، ڪرم آهي نه، ڪرم آهي نه. لا تقنطوا من رحمت الله سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن انس عن رسول الله صلي الله عليه وسلم قال ما من قوم. اها ته اسان تي حديث لڳي ٿي. قال ما من قوم اجتمعوا يذڪرون الله لا يريدون بذلک الا وجهه الا ناداهم مناد من السماء ان قوموا ان قوموا مغفورا لکم قد بدلت سيئاتڪم حسنات. الله الله مرشدن ڪريمن جي آمد آ نعري جو جواب. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مرشد حسين رهبر حسين سبحان الله الله. الله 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 ڪر گھن الله الله ڪر گھن الله الله جن سائين نيڪي تي ڀلا ڪر گھن الله الله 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 جن سئي نيڪي تي ڀلا ڪر گھن. الله الله ڪر گھن الله الله ڪر گھن الله الله الله. جماعت سڳوري حڪم آهي سڀن لاء جلدي جلدي ويهي رهو جلدي جلدي دير نه ڪيو ويهي رهو جلدي جلدي. حڪم آقا ٻڌي پوء به بيٺا هوندا آهيو، اها نامناسب ڳالهه آهي، جڏهن مالڪن جو حڪم آهي ويهي رهو ته ويهي رهو، اٿي بيهو ته اٿي بيهو، بس حڪم آهي ويهي رهو، سڀ جلدي جلدي ويهي رهو. الله دوستو ويهي رهو ويهي رهو سڀ جلدي جلدي ويهي رهو سائين صاحبزادن جو بيان جاري ساري آهي اوهان ويهي رهو. لا تقنطوا لا تقنطوا من رحمت الله. ڇا عرض ڪيم؟ هي حديث هي اسان تي لڳي ٿي. ته روايت آهي حضرت انس رضي الله عنه کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن ٻانها جڏهن ٻانها الله تعالي جي رضا خاطر سرڪار شاهه فرمايو، جڏهن ٻانها الله جي رضا خاطر گڏ ٿي. الله جو ذڪر ڪن ٿا. جڏهن ٻانها الله جي رضا خاطر گڏ ٿي الله جو ذڪر ڪن ٿا ته آسمان کان ته آسمان کان هڪ منادي، هڪ ندا، آواز اچي ٿو. آسمان کان هڪ آواز اچي ٿو ته الله تعالي توهان کي بخشي ڇڏيو آهي. الله تعالي اوهان کي بخشي ڇڏيو آهي ۽ توهان جي گناهن کي نيڪي ۾ بدلائي ڇڏيو آهي. يعني سرڪار فرمايو، جيڪو جيڪي مؤمن ٻانها الله جي رحمت ۾ اميد رکي، جيڪي مؤمن ٻانها، سرڪار فرمايو، جيڪي مؤمن ٻانها الله جي رحمت ۾ اميد رکي، گڏجي الله جو ذڪر ڪن ٿا، الله تعالي انهن جا گناهه معاف فرمائي نيڪ بخت بڻائي ڇڏي ٿو. جيئن اڄ جيئن اڄ اسان پنهنجي ڪامل اڪمل مرشد، الله جي ڪامل اڪمل ولي، پنهنجي ڪامل اڪمل مرشد جي دربار تي گڏ ٿيا آهيون، خالص الله جي رضا خاطر هتي گڏ ٿيا آهيون ته خالص الله جي رضا خاطر ۽ الله جو ۽ الله جو ذڪر ڪرڻ جي لاء الله تعالي جيڪو الله جو سان گڏ ٿي الله جو ذڪر ڪيون ٿا. الله جو ذڪر ڪيون ٿا نه، پنهنجي رب کي ياد ڪيون ٿا نه، پنهنجي رب کي ياد ڪيون ٿا نه، ته الله تعالي ضرور اسان جي مٿان پنهنجو ڪرم، پنهنجو فضل فرمائيندو. پر يقيناً اڄ اسان ۽ توهان جون خالي جهوليون ڀرجي وينديون. ڳالهه هوندي آ عقيدي جي، جيترو عقيدو مضبوط آ، جيترو، ڇا عرض ڪيم، جيترو عقيدو مضبوط آ، اوترا ڪم ٺهندا. جيڪو پهتل آ مرشد تائين، جيڪو در تائين ته پهچي ٿو پر يار تائين نٿو پهچي سگهي. جيڏهن عقيدو مضبوط هوندئي اي ملا مولوي جڏهن تنهنجو عقيدو مضبوط هوندو تون يار جي در تان به در تائين به پهچي سگهندي ته يار تائين به پهچي سگهندي. پر مان اهو ئي چوندم هي جيڪي پري بيٺا آهن. هي جيڪي پري بيٺا آهن، گيٽ تي بيٺا آهن، سامهون بيٺا آهن، ڪي مسجد ۾ آهن، ڪي مسجد جي سان تي آهن. ائين نه سمجهو ته توهان پهچي نه سگهيا آهيو، پر منهنجو ته اهو عقيدو آهي سڀن کان پهريان، ويجهن کان پهريان توهان اڳ ۾ پهچي ويندا هوندؤ. ويجهن کان پهريان توهان جي اڳ ۾ حاضري لڳي ويندي هوندي. ته لا تقنطوا من رحمت الله سرڪار جي حديث آ سرڪار فرمائن ٿا آخري حديث بيان ڪندم سرڪار فرمائن ٿا عن ابن عباس قال رسول الله صلي الله عليه وسلم من لزم الاستغفار جعل الله له من كل من كل ضيق مخرجا ومن كل هم فرجا رزقه من حيث لا يحتسب. روايت آهي ابن عباس کان بيان بيان ڪن ٿا ته رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو سرڪار فرمايو جيڪو مؤمن ٻانهو جيڪو مؤمن ٻانهو استغفار کي پنهنجي مٿان لازم ڪندو. جيڪو مؤمن ٻانهو، سرڪار فرمايو، جيڪو مؤمن ٻانهو استغفار کي پنهنجي مٿان لازم ڪندو، پنهنجو معمول بڻائيندو، الله تعالي ان ٻانهي کي، الله تعالي ان ٻانهي کي هر تنگدستي، هر تنگدستي کان ڇوٽڪارو عطا فرمائيندو ۽ هر، سرڪار فرمائن ٿا، ۽ هر غم کان، هر ڏک کان، هر هر مصيبت کان نجات عطا فرمائيندو. ۽ سرڪار فرمائن ٿا ۽ ان ٻانهي کي الله تعالي تي سرڪار فرمائن ٿا ان ٻانهي کي الله تعالي اتان روزي عطا فرمائيندو جاٿي ان ٻانهي جو گمان به نه هوندو. الله جو ڪيڏو ڪرم آهي. الله جو ڪيڏو ڪرم آهي. الله جي رحمت تمام وسيع آهي. يعني جيڪو مؤمن ٻانهو هميشه الله تعالي جي بارگاهه ۾ توبه استغفار ڪندو رهندو، الله تعالي پنهنجي رحمت، پنهنجي فضل، پنهنجي ڪرم سان ان ٻانهي جي هر معاملي کي درست بڻائي ڇڏيندو. ڪرم آهي نه الله جو. ۽ ان ٻانهي جي لاء هر آساني بڻائي ان ٻانهي جا سڀ گناهه معاف فرمائي ڇڏيندو. لا تقنطو لا تقنطو من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه انه هو الغفور الرحيم. ٻانهي جا ٻانهي جا ان ٻانهي جا استغفار ڪرڻ واري جا الله کي سچي دل سان ياد ڪرڻ واري جا استغفار ڪرڻ واري ٻانهي جا جيترا به گناهه هجن الله تعالي فرمائي ٿو مان الله جي رحمت ۾ اميد رکي سچي نيت سان معافي گهرڻ ان ٻانهي جو ڪم آهي ان ٻانهي جو ڪم آهي ۽ پنهنجي رحمت سان ان ٻانهي جا اڳيان پويان سڀ گناهه معاف فرمائڻ مان الله جو ڪم آهي. ان ٻانهي جا سڀ گناهه معاف فرمائڻ مان الله جو ڪم آهي. الله جي رحمت تمام ڪشادي آهي. الله جي بارگاهه ۾ سچي نيت سان الله تعالي فرمائي ٿو، مان الله جي بارگاهه ۾ سچي نيت سان مان الله کان معافي طلب ڪرڻ، مان الله جي بارگاهه ۾ استغفار ڪرڻ منهنجي پياري ٻانهي جو ڪم آهي. پيارا ٻانهي الله جي بارگاهه ۾ ايندا آهن، منهنجي پياري ٻانهي جو ڪم آهي ۽ هر ان جي هر معاملي کي درست فرمائڻ، هر مشڪل کي دور فرمائڻ ۽ ان ٻانهي جا سڀ گناهه معاف فرمائڻ مان الله جو ڪم آهي.